الحمد لله. الحمد لله وحده وحده. والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عسى أن يبعثك ربك مقاما محمودا. وقال النبي صلى الله عليه وسلم: أنا أول شافع وأول مشفع يوم القيامة. صدق الله وصدق النبي الأمي المدني الكريم. درود شریف وانیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. تئی سیاہ رنگیں زلفانی سبحان اللہ، سبحان اللہ۔ تئی زیبائیں چمانی سبحان اللہ، سبحان اللہ۔ گوشاں پہ پہر من شانی کجیں بستار مہکانا۔ چو درپشی تئی کہ پیشانی، سبحان اللہ، سبحان اللہ۔ نئیت مان پل ءِ وشبو، درتکا کہ تئی جانا۔ تئی وشبو ءِ ہیدانی، سبحان اللہ، سبحان اللہ۔ تو ایمان حاکم احمد، ستا تئی ہچ نبیت گمان۔ تو لاڈک شاہ شاہان، سبحان اللہ، سبحان اللہ۔ منی محترمیں، قابل صد احترامیں تنزگ اور کش و کر علاقہانی با عزتیں عزیز و دوست و واجہاں، لوڈ اسپیکر ءِ ذریعہ گوشداروکیں اسلامی مات و گہاراں، اور مئے اسٹیج ءِ سر ءَ نندوکیں مئے واجہ تنزگ ءِ جامع مسجد ءِ امام و خطیب واجہ مولانا محمد ناصر صاحب، مروچیگیں بابرکتیں شپ پشنبے ءِ شپ ایں، 24 جون 2026 ایں اور 9 محرم الحرام ءِ شپ 1448 ہجری۔ ما اور شما واجہ محمد صاحب ءِ نواز جان ءِ کمپان ءِ دپا آہانی اور آہانی لوگ ءِ مردمانی برجا داشتگیں قرآن و حدیث ءِ محفل ءَ یکجا و جمع ہنے۔ دعا بکنے اللہ رب العالمین مئے گو شمئے درسینانی حاضری ءَ نندگاں، واز و نصیحتانی گوشگ و گوشدارگاں وتی بارگاہ ءَ قبول بفرمائینی۔ انچو کہ منا چہ پیسر واجہ ءَ شریں وڑیا شمئے دیما بیان کو، شمارا نماز ءِ بارہا سمجھارینت۔ من شمئے دیما قرآن کریم ءِ آیت ءِ یک حصہ ءِ اور رسول اکرم شفیع اعظم محسن عالم صلی اللہ علیہ وسلم ءِ دریں دانک و احادیثاں چہ یک حدیثے شمئے دیما ونت و پیش کو۔ ما مختصریں وقتے تہا شمئے دیما ہمے حدیث و قرآن ءِ آیت ءِ تفسیر و تشریح ءَ مختصراً شمئے دیما بیان کناں۔ شمئے دھیان و توجہ بی، ان شاء اللہ تعالی منی گپ، منی واز و نصیحت، قرآن ءِ آیات، احادیث شمئے سمجھا کاہنت۔ پدا مئے گو شمئے واسطہ اے گپانی یاد کنگ، اشانی سرا عمل کنگ آسان بیت۔ منی محترمیں دوستاں، اللہ ءِ دردانگیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لکل نبی دعوۃ مستجابہ۔ اللہ رب العالمین ءَ دنیا ءِ تہا ہر نبی ءِ یک یک دعائے قبول فرمائینتا۔ چو ہر نبی ءِ ہر دعا اللہ ءِ کرا مقبولیں، قبولیں۔ بلے اے یک دعائے کہ موشی اللہ قبول کتا، اے ہما دعائیں کہ اللہ پاک ءَ نبی ءَ را اختیار دا۔ ہرچ دعائے کنے اللہ قبول کن۔ اختیار دا کجام بھی دعائے بکن۔ واجہ فرمائیت، ہر نبی ءَ دنیا ءِ توکا دعا لوٹے، اللہ قبول کو۔ بلے نمبر من محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وہدے کہ آت، منارا ہم اختیار دیگ بو یا دعائے بلوٹی، من اللہ فوراً آئیا قبول کئی۔ او تنزگ والہاں، اگر اللہ مارا اختیار بدانا کہ دعا بکن، ما اللہ ءِ کرا شریں گاڑی لوٹیں، شریں لوگے لوٹیں، مال و دولت لوٹیں، بینک بیلنس لوٹیں، ہر یکے دل ءِ توکا ہمے گپا نا۔ بلے قربان بباں مئے پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ، آئی ءَ وتی امت ءِ چنچو غم، امت ءِ چنچو فکر، امت ءِ چنچو درد آئی ءِ دل ءِ توکا آ، آئی ءَ وتی واسطہ تھنا نہ لوٹے، وتی چک و اولادانی واسطہ نہ لوٹے، وتی نماسگانی واسطہ نہ لوٹے۔ اور ہما صحابہ کرام کہ ہر وہدا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ اتاں، واجہ ءِ واسطہ قربانی دا، واجہ ءِ واسطہ وتی جان و مال، لوگ و جاگہ درو واجہ ءِ واسطہ قربان کتاں۔ تھنا آہانی واسطہ اللہ ءِ نبی ءَ نہ لوٹے، اور اللہ ءِ نبی ءَ تھنا آہاں یاد نہ کو۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں، اللہ پاک ءَ وہدے کہ من اختیار دانا کہ دعا بکن، گڑا ما اللہ ءِ کرا عرض کو کہ ما وتی ای دعا ءَ را مؤخر کئیں، نہ لوٹنی انو قیامت ءِ روچ ءِ واسطہ، وہدے کہ قیامت ءِ روچ بی، ہمود ءِ واسطہ منی دعائیں کہ آودا منی امت ءِ واسطہ، امت ءِ ہر گناہگار ءِ واسطہ، یا اللہ منی سفارش ءَ قبول بفرمائیں۔ سمجھا پیدا کہ نا؟ ہاں، اگر واجہ ہرچی بلوٹتے اللہ دا، بلے اللہ ءِ نبی ءَ کیا را یاد کو؟ منا اور ترا را یاد کو۔ بیا ہمے گپاں کمو دیما براں، تاکہ قرآن ءِ ہما آیت ما ونتگ آئی سمجھائینگ ءِ موقع بہ ملیت۔ جناب سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، یک رندے ما شپا پاد اتکوں، اللہ ءِ نبی دعا لوٹگائیں اللہ ءِ کرا، عرض کنگائیں، یا رب امتی امتی، اے الہ العالمین، قیامت ءِ روچا دنیا ءِ تہا مرگ ءِ ٹیمبا، مرگا چہ بعد قبر ءِ توکا، میدان محشرا منی امت ءِ چی حال بیتیں؟ اللہ ءِ نبی شپ ءِ نیما وتی امت ءِ فکرائیں، امتا را یاد کنگائیں۔ اے چو مزنیں حدیثے، ما آ پشت ءِ گپ یلہ داتا، من دیم ءِ گپ کنگیاں۔ اللہ ءِ نبی دعا لوٹگائیں وتا زگوالاں۔ اللہ رب العالمین جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام را دیم the, اے جبرائیل، اذهب الی محمد، برو منی محبوبیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ کرا۔ حضرت جبرائیل پیداکیں۔ واجہ بار بار امتا را یاد کنگائیں، تھنا یاد کنگا نئیں، گروگائیں۔ واجہ مبارکیں ارس دراگاں، گلے سرا رچگاں، مبارکیں ارس دراگاں، ریش تر بوگاں، مبارکیں ارس دراگاں، کٹا کپگاں۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام واجہ کرا ات، واجہ کرا اللہ ءِ سلامی داتا، اللہ پاک ءَ اے محمد ترا را سلام کتا۔ واجہ وعلیک کو۔ پدا حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام جست کو کہ اللہ گوشگائیں، حالانکہ اللہ عالم الغیب زان کہ واجہ چیا گروگائیں۔ پدا بھی جستے کو، اللہ تو محمد ءَ را جستائیں، منی جبرائیل ءَ را دیمی داتا، برو محمد ءَ را جست بکن کہ یا محمد ما یبکیک، اے محمد تو پرچا گروگائے؟ کجام چیزیں، کجام وجہیں کہ ترا را گروائینگائیں؟ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے جبرائیل، برو رب العالمین ءِ کرا منی پیغامانا سر بکن۔ من محمد ءَ را وتی غم نئیں، وتی چک و اولادانی چو غم نئیں، صحابہ کرامانی چو غم نئیں۔ اے الہ العالمین، من ءَ را وتی امت ءِ غم، امتی، امتی۔ اے گپ شما بلکہ بار بار اشکتا، بلے ادا ما شمارا یک گپے سمجھائینگ لوٹیں۔ جناب جبرائیل شو اللہ ءِ کرا، واجہ فریادے پیش کو، واجہ عرضے رب العالمین ءِ دیما پیش کو۔ جبرائیل دوبارہ پیداک ایں، اللہ ءِ نوں گپ و ترانے گونا، اللہ ءِ پیغامے گونا، دوبارہ واجہ ءِ کرا پیداک ایں۔ من محترمیں دوستاں، کمو من تو غور و فکر بکناں، بچاراں کہ اللہ رب العالمین ءَ واجہ ءَ را وت جنتی بنائینتا، واجہ ءِ چک و اولادانا بھی جنتی بنائینتا، واجہ ءِ صحابہ کرامانا بھی جنتی بنائینتا۔ اللہ ءِ نبی ءَ فرمائیں، اے ابوبکر، تو جنتی ئے، واجہ ءِ صحابی، عمر جنتی، عثمان جنتی، علی جنتی، طلحہ جنتی، زبیر جنتی، سعد جنتی، سعید جنتی۔ گویا کہ جبرائیل ءَ گو، اے محمد عربی صلی اللہ علیہ وسلم، اے تمامیں صحابہ کرام جنتیاں، کئی واسطہ دعا لوٹگا ئے؟ او تنسگ والا، بیا من تو قرآن کریم ءَ را جست کناں کہ اے قرآن بگوش، اللہ پاک ءَ صحابانا چونیا جنتی بنائینتا؟ خدا ءِ قرآن ءَ فرمائیت، اولئک حزب اللہ، تمامیں صحابہ کرام اللہ ءِ جماعت ایں۔ صحابہ کرام کئی جماعت ایں بھائی؟ زور ءَ گوں بگوشے، کئی جماعت ایں؟ نہ، آواز نیاگا ایں۔ کئی جماعت ایں؟ نہ بھائی، ورگ درس رسی، پریشان مبے۔ کئی جماعت ایں؟ میدہ درسنی پر باں۔ کئی جماعت ایں؟ پریشان مبے، شپا واب کپے۔ کئی جماعت ایں؟ اولئک حزب اللہ، صحابہ کرام اللہ گو منی جماعت ایں۔ ہاں؟ نو اللہ ءِ کہ جماعت بو، جنت کئی ایں بھائی؟ زور ءَ گوما، کئی ایں؟ اور صحابہ کجے گا بزاں؟ جنتیاں۔ صحابہ اللہ ءِ اور جنت اللہ ءِ اور صحابہ بزاں کجا؟ جنت۔ اولئک حزب اللہ۔ منی محترمیں دوستاں، وہدے کہ ما قرآن کریم ءَ را دیما واناں، اللہ فرمائنی، الا ان حزب اللہ هم المفلحون۔ او تنسگ والا، شما دیستا دنیا ءِ توکا پارٹی بازاں، یکے گوشی من نیشنل پارٹی والے اوں، کس نہ گوشی کامیاب ایں۔ ہاں؟ بی این پی پارٹی والے اوں، کس نہ گوشی کامیاب ایں۔ نواز شریف پارٹی ءَ گوں، کس نہ گوشی کامیاب ایں۔ عمران خان پارٹی ءَ گوں، کس نہ گوشی کامیاب ایں۔ رب العالمین صحابہ کرامانی بارا فرمائیں کہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اے صحابہ کرام کہ اللہ ءِ جماعت ایں، گڑا اللہ ءِ جماعت بزاں کہ کامیاب ایں۔ صحابہ جنتیاں۔ گویا کہ اللہ ءِ نبی دعا لوٹگا ایں، یا ربی امتی امتی، یا اللہ منی امت ءِ چی حال بی؟ سوال اشی، اے محمد، تو کئی واسطہ دعا لوٹگا ئے؟ تو بھی جنتی ئے، لوگ والا بھی تئی جنتیاں، صحابہ جنتیاں، کئی واسطہ دعا لوٹگا ئے؟ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے جبرائیل، برو اللہ را بگو، منا را وتی ہما امت ءِ غمیں کہ منی وفاتیا چی بعد کیتیں۔ منی وفاتیا چی بعد کہ منا ہمائی غمیں، ہمائی دردیں، ہمائی جذبہ منی دل ءِ توکا ایں کہ آ چونیا جنتی ببیتیں۔ گویا کہ اللہ ءِ نبیا منی اور تئی فکر کو، منی اور تئی فکر کو آ ویسے بھی جنتی اتاں۔ لیکن اللہ ءِ نبی ءَ ہما امت ءِ فکر کو کہ واجہ چہ بعد آت۔ بلے من تو، ارے مرچی پت چکے انچو فکرا نہ کن، خدائے قسمیں، مات چکے انچو فکرا نہ کن، انچو کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم منی اور تئی فکرائیں۔ بلے بچار، امت ءِ مردم چنچو بے وفائیں۔ ہاں؟ چنچو بے وفائی کنگائیں۔ یک روچ من تو واجہ سرا 10 رندہ درود نہ واناں۔ ہاں؟ ما پریشان آں۔ لوگے توکا بیماری در نیاہاں، پریشانی در نیاہاں۔ اللہ ءِ نبی ءَ فرمائیں، کجام بھی مردمے، کجام بھی مسلمانے منی سرا یک رندے درود بوانی، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ واجہ فرمائیں، یک رندے درود بوان، اللہ رب العالمین تئی سرا 10 رحمت نازل کن۔ ہاں؟ ہما لوگے توکا ئے، آ لوگے تہا اللہ 10 رحمت نازل کن۔ او تنزگ والا، اے گپ شما پیسرا اشکتا۔ بلے ہما لوگے تہا کہ اللہ ءِ رحمت نازل بباں، گڑا آ لوگے توکے پریشانی در کہاں نا؟ بیماری ختم باں یا کہ نہ باں؟ بلے کئے کہ اللہ ءِ نبی سرا درود بوانی؟ ہاں؟ کئے کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم را راضی بکن؟ ادا واجہ دعا کنگا۔ تو اللہ رب العالمین فرمائیں، اے جبرائیل، برو منی پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم را بگوش، انا سنرضیک فی امتک، ما ترارا راضی کنا، تئی امت بارا تر تو راضی بے۔ اور قرآن کریمہ فرمائیں، ولسوف یعطیک ربک فترضی۔ اے محمد، ہمینچو ترارا ما عطا کنا، دنیا تہا بھی، آخرت بھی، یہاں تک کہ تو اے محمد راضی بے بے۔ یعنی ہمینچو من ترا عطا کئیں، ہمینچو ترا ما عطا کئیں، ہمینچو کہ تو اے محمد راضی بہ بے۔ یہاں تک کہ واجہ فرمائیں، کجام بھی مسلمانے، گناہگارے، ہاں؟ واجہ فرمائیں کہ مرگا چہ پیسر جب تک آئی روح گٹا سر نہیں، جب تک روح گٹا سر نہیں، واجہ فرمائیں تے دعا بکن اللہ کرا، توبہ بکن، اللہ رب العالمین ای توبہ ہر قبول فرمائیں تے۔ ہاں؟ بلے ما گناہ کناں نا، جیسا کہ بے نمازی انچو کہ واجہ کو بلائیں گناہے۔ مشا رندا وانا، رندا وانا، رندا وانا۔ رند کیا دیستا؟ ہاں؟ انوگی مردمے حال خبر نے بری انو چی بیتی، نو رند کیا دیستا؟ باندا نماز وانی۔ پوش انشاءاللہ جمعہ نماز گری۔ ہاں؟ کراچی والا نے بگونے نماز چا نوانے؟ کہ بس یہ گد خراب ہے نا۔ جمعہ روچہ انشاءاللہ موتی نماز گرا۔ یعنی جمعہ نو کیا دیستا؟ باندا نہ پونشی جمعہ، بلکہ باندا مرتے، بلکہ شپا مرتے، بلکہ گھنٹہ یا بعد مرتے، کیا دیستا؟ لہذا ای ساس کہ اللہ ترا داتا، ای امانتی۔ انچو کہ اللہ دیگ زان، انچو اللہ پچ گرگ بھی زان۔ اللہ انچو پچ گی صحیح نہ بے۔ مردم نیستگا۔ واب، واب تو کہ اسی بیا کہ پلانی وفات، چونیا وفات کتا؟ چو بارے شپا شام کتا، وپتا، صبح گونڈو رو پاد کرن نسوری۔ واب توکا شو، نہ وصیت موقع رسے، نہ نصیحت موقع رسے، ہاں؟ ہچ موقع، نہ کلمہ وانگ بارے توفیق بو یا کہ نہ بو، ہمی حالتا شو۔ لہذا کسا را گارنٹی نہیں، کس مگوشی ما رندا نماز وانی، باندا نماز وانی، ہاں؟ باندا ما شراب ورگا یلہ دئیں، مرچی ما وری پوشی یلہ دئیں۔ نا، خیر، اے گپ رندا کاں۔ تو اللہ فرمائیں تے محمد، ما ترا ہمینچو عطا کناں، تو اے محمد عربی صلی اللہ علیہ وسلم راضی بہ بے۔ نو بیا، واجہ وفات کو، واجہ شو، واجہ امت پشتا پیدا کہ من تو آں، من وتی چک اولاد نسل آں، ٹھیک ہے نا؟ یہاں تک کہ قیامت، یہاں تک کہ قیامت بو۔ قیامت وہدے کہ میدان لگی، نو بیا ہمدا کہ اللہ فرمائیں تے محمد، من ترا ہمینچو عطا کئیں تئی امت بارا کہ تو راضی بہ بے۔ نو بچار اللہ چون راضی کا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان الشمس تدنو یوم القیامہ و وہدے کہ قیامت روچ بی، روچ یک نیزہ ءِ برابرا کہ اوشتی، ہمینچو گرم بی کہ گرمارا مردم برداشت کت نہ کنا، ہمینچو زیادہ گرم بی۔ واجہ فرمائیں، حضرت آدم ءَ چی بگر دنیا ءِ آخری انسانا تک درو آودا قیامت ءَ اوشتاتگاں، چما سکیں گرمی ءِ توکا، سک گرمیں۔ واجہ فرمائیت کہ آودا اللہ رب العالمین من محمد ءَ را مقام محمود عطا فرمائنی۔ رب العالمین فرمائیت، عسى أن يبعثك ربك مقاما محمودا۔ اے محمد، قیامت ءَ ہر کا قبرا چی پاد کے، آدم بھی پاد کے، شیث بھی پاد کے، ابراہیم بھی پاد کے، نوح بھی پاد کے، زکریا بھی پاد کے، یعقوب علیہ السلام بھی پاد کے، یوسف نبی اللہ بھی پاد کے، تمام نبی قبرا چی پاد کا۔ اے محمد، تو ہما نبی و پیغمبر بے کہ من اللہ ترارا مقام محمود عطا کنا۔ مقام محمود چیارا گوشاں؟ او تزگ والا، مقام مانا جاگہ، محمود مانا ہما جاگہ کہ آئی بار بار تعریف کنگ بی۔ آدم ہما جاگہ تعریفا بکاں یا مقام محمود گوشاں، نوح ہما جاگہ تعریفا بکاں آیا را مقام محمود گوشاں، ابراہیم ہما جاگہ تعریفا بکاں آیا را مقام محمود گوشاں، یوسف ہما جاگہ تعریفا بکاں آیا مقام محمود گوشاں۔ تمام کائنات انسان آ جاگہ تعریفا بکناں، آئی سرا فخر بکناں، آ جاگہ را مقام محمود گوشاں۔ نو مقام محمود سمجھے نا؟ نو بیا۔ چونیں جاگہ مقام محمود؟ واجہ فرمائیں، إنكم محشورون يوم القيامة حفاة عراة غرلا۔ اے منی صحابہ کرام، یاد بکنے، قیامت ہر کا قبرا چی پاد کیتیں، گد آناں گورا نبی، چپل پادا نبی، چادر جنیناں سرا نبی، کانتی یہاں تک کہ بے ختنہ باں کاں۔ ادا گونڈو ما ختنہ کننا، واجہ فرمائیت بغیر ختنہ کاں۔ ہاں۔ ما آ گہرائی نہ روی تاکہ منی گپ اش مکپاں۔ واجہ فرمائیں، گد کسارا گورا نیم، ختنہ کسی نبوتا، چپل پادا نیم، جنینا چادر سرا نیم، قیامت میدانا پیداکاں۔ واجہ فرمائیں، أول من يكسى إبراهيم۔ اودا اللہ پاک حکم دا، او منی فرشتاں، بروئے اولی سرا جناب ابراہیم را گد و پوشاک گورا بدیے۔ حضرت ابراہیم را گد گورا دیگ۔ سوال اشیں، انچو پیغمبر اوشتاتا، انچو ولی اللہ، قطب، ابدال وغیرہ اوشتاتگاں، حضرت ابراہیم را پرچا گد گورا دیگ بوگا؟ جواب آئی اشیں کہ دنیا ءِ تہا اللہ ءِ رضا ءِ خاطرا اولی سرا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ گد و پوشاکاں کشگ بوتا، آس ءِ توکا دور دیگ بوتا۔ اللہ مرچی آئی بدلا دا۔ ابراہیم را گد گورا دیگ۔ حضرت ابراہیم کہ گدانا گورا کن، نو اللہ ءِ نبیا فرمائیں، دومی نمبرا اللہ پاک حکم دا، او فرشتاں، واجہ الفاظاں، او منی فرشتاں، بروئے جنتا چی اسپیتیں جوڑئی گد بیارے۔ چونیں جوڑئی بھائی؟ اللہ را اسپیتیں گد سک پسند ایں۔ اللہ را اسپیتیں گد دوست بیتیں۔ ہمے واسطہ اسپیتیں گد گندے مردم گورا کن زیادہ جلوہ دنتیں۔ خصوصاً ہما مردم گندے چو سبز رنگینے، منی وڑینے، آ اسپیت گورا بکن زیادہ جلوہ دنتیں۔ اسپیت توکا اللہ پاکا کشش مان کتا۔ ہمجا پیدا کہ نا؟ اللہ فرمائنی، او فرشتہ، بروئے اسپیتیں جوڑے گد بیارے۔ نوں فرشتہ وہدے کہ رواں ہما گد و پوشاکانا کاراں، اسپیتیں جوڑئی واجہ ءَ را گورا دیگ بی، جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ را گورا دیگ بی۔ اللہ ءِ نبی گدانا گورا کاں، واجہ فرمائیت، رب العالمین منا را حکم دا، اے محمد، بیا، بیا، منی عرش ءِ راستی نیمگا بوشت۔ اللہ ءِ عرش لگی نا قیامت ءِ روچا۔ سورۃ الزمر ءِ توکا رب العالمین فرمائیں، قیامت ءِ وہدے کہ میدان بی، اے روچ ختم، ماہ ختم، استال ختم، اے آسمان ختم، اے زمین ختم۔ سوال اشی، درو ختم با، زمین چون بی؟ گڑا منی محترمیں دوستاں، زمین بالکل تہار بیتیں، روشنائی اودا نبی۔ نوں چونی اللہ روشنائی کا؟ نوں رب العالمین فرمائیں، واشرقت الارض بنور ربها ووضع الكتاب وجیء بالنبیین والشہداء وقضی بینهم بالحق وهم لا یظلمون۔ اللہ رب العالمین وتی نور ءَ را، وتی تجلی ءِ ذریعہ، وتی عرش ءِ تجلی ءِ ذریعہ، کرسی ءِ نور و روشنائی ءِ ذریعہ تمامیں کائنات ءَ را روشنا کنتیں۔ اللہ ءِ نور بیتیں، اللہ ءِ تجلی بی۔ درو اودا کانتیں۔ ہر کسی اعمال نامہ آ بی کہ شہید کہاں، فرشتہ کہاں، نبی کہاں، ولی کہاں، درو اوشتاتگاں۔ اللہ وتی شان ءِ مطابقا وتی عرش ءِ سرا جلوہ افروزیں۔ واجہ فرمائیں، من محمد اللہ رب العالمین ءِ عرش ءِ راستی نیمگا اوشتی۔ واجہ فرمائیں، ہمدا کہ من اوشتی نا، اللہ ءِ عرش ءِ راستی نیمگا کہ من اوشتی، ہمے جاگہ ءِ نام مقام محمود۔ واجہ تھنا اوشتاتا۔ درو دیما، یعنی ما ادا نشتن کرسی سے شما دوست دیما ہے نا، بالکل ہمے وڑا اللہ وتی شان ءِ مطابقا جلوہ افروزیں اور واجہ راستی نیمگا اوشتاتا۔ نوں کمو دیما بر گپا۔ نوں اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، للانبیاء منابر من ذهب۔ واجہ فرمائیں، اللہ رب العالمین تمامی نبیانی واسطہ قیامتا کرسی ایر کاں، کرسی۔ کرسی بی چونیں باں؟ واجہ فرمائیں، سورے کرسی بنتیں۔ ادا ما ترسگا ایں یک سورے واسطہ، یک سورے لکھ و 50 بھائی، لکھ و 60، لکھ و 70 چنچکے۔ ہاں؟ یک سورے۔ اودا واجہ فرمائیں، ہر پیغمبر ءَ را یک کرسی دیگ بی، کرسی بی سورے بیتی، پورا سورے کرسی۔ من محترمیں دوستاں، اللہ ءِ نبیا فرمائیں، فیجلسون علیہ، ہر پیغمبر ءَ را اللہ حکم دا، بیائے، بیائے وتی وتی کرسیانی سرا بنندے۔ ہر پیغمبر پیداکی، حضرت آدم نندگائیں، شیث نندگائیں، نوح نندگ، آہاں بھی امتا نا، آہاں بھی امتا۔ ہاں۔ درو وہدی کہ یک یکا نندگا، ابراہیم بھی نندگائیں، حضرت اسماعیل نندگائیں، حضرت یعقوب نندگائیں، حضرت زکریا نندگائیں، حضرت یوسف نندگائیں، حضرت سلیمان نندگائیں، حضرت یحییٰ نندگائیں، جناب عیسیٰ نندگائیں، تمامیں پیغمبر یک یکا وتی کرسیانی سرا نندا۔ واجہ فرمائیں، ویبقی، تھنا من محمد ءِ کرسی پش کپی۔ درو نوں منارا چارگاں کہ محمد بے بنندی۔ ہاں؟ محمد بے بنندی۔ درو یک یکا نندگاں۔ گڑا اللہ ءِ نبیا فرمائیں، من محمد کرسی ءِ سرا نہ نندی۔ ہاں؟ سوال کنگ بی، اے محمد، درو نشتگاں کرسیانی سرا، تو پرچا نہ نندے؟ واجہ فرمائیں، ما اودا عرض کئی، اے الہ العالمین، یا رب امتی، امتی۔ بگوش سبحان اللہ۔ او ترا سلطان زگ والا شما و آگاہ بہ بے نا۔ ہاں؟ درو نشتاں، واجہ چی گو؟ یا ربی امتی امتی۔ سبحان اللہ، اے آواز زور سرا بیتے۔ بھئی شما کمزور ہے سبحان اللہ گوشگا چیا؟ ہاں؟ منی بیان شمارا دوست نہ بوگا ہے؟ ہر کس منی بیان دوست نہ بی، من جلدی بیان ختم کنی۔ کیا را دوست نہ بی باریں دستا چست بکن، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ایشرا دوست نہ بوگا ہے۔ کیا را دوست بی دستا چست بکن باریں۔ ماشاءاللہ۔ درو بگوشے سبحان اللہ۔ آواز نے آگا، شر شر آواز بے۔ بگوشے سبحان اللہ۔ ہاں، بچار، سبحان اللہ ٹیم کے نا، مردم ڈھیلا مہ بی سبحان اللہ گوشگا۔ اشی یک بزرگے چو قبرے، قبرستان چو گوزگانا۔ دیستی یک قبرے پچا۔ یک قبرے چونا بھائی؟ پچا۔ مردگ نشتا قبرے توکا قرآن تلاوت کنگا ہے۔ اے بزرگ وہدی کہ آئی ءَ را دی، نو اچانک تو عجیب چیزے گندے، دپا گندے، ما چیزے گندا نا، ہرے، ابے، پکو، مئے دپا ہمونی لفظ در کے نا، آز بزرگ وہدی کہ ایشی ءَ را دی نا، گوشتی سبحان اللہ، چی گو؟ زورے گوما۔ آ کہ پردے کر نشتگا پریشان بوگا، بلے شما یا برے بگوشے سبحان اللہ۔ بشے ای شمارا کٹائیں برزے مردم۔ ای ویسے بھی برزا پتہ گنتر بکٹا شتر برز با۔ بگوشے سبحان اللہ۔ در یک جاگہ بگوشے سبحان اللہ۔ تو آ بزرگ چی گو بھائی؟ نا، زورے گوما بزرگ چی گو؟ اور ہما کہ قبر توکا نا، یہ چی گو؟ آئی قرآن دپر بست۔ گوشتی، منا چنچو سالیں، بلے چنچو سال، چنچو سالانی سال نامے، 40 سالیں، 50 سالیں، گوشی من قبر توکا قرآن وانگاں۔ بلے منی تمامیں قرآن وانگاں 40 سالے، 50 سالے گا تو بزور، یکیں سبحان اللہ ثواب منا بدے۔ ہاں، اور ای بزرگ کو پکو 40 سال ثواب تو منا دی یکی سبحان اللہ واسطہ۔ آ قبر والا گو، مردگ گو، ہو، پرچا کہ من 40 سالی کہ وانگاں قبر توکا، منی وانگان ہچ فائدہ نہیں۔ من صرف لذت واسطہ وانگاں۔ شمار میشه گوانڈے مثال دئی۔ کدی کدی تو نان ور نہ شدی کے سک نان تو وا۔ نان وا سیر کو۔ نو لوگے مردم پوٹنگ آؤ۔ پوٹنگ مردم شدی، پوٹنگ زانے نا؟ شدے برگے واسطہ وارتی یا کہ مٹاسے واسطہ وارتی؟ مٹاسے واسطہ نا؟ تو آ یگو قبرے توکا، ما وانگا من ثواب نہ مل لگائیں، ما چو لذتے واسطہ وانگا، بلے تو کہ گندے یا برے گو سبحان اللہ، ای 40 سال ثواباں چی زیادہ ہاں تی یکیں سبحان اللہ ثواب۔ ہاں، گڑا مردم دنیا ءِ تہا ایں، زندگ ءَ سبحان اللہ بگو تاکہ ایتی قبر ءِ روشنائی بہ بینی۔ گوشے نا انشاءاللہ۔ بلے سبحان اللہ ءِ ٹیم دیما پیدا کہ بارے ما چاری تنزگ والا چینچو آگاں، چینچو واباں، چینچو ساتھ دیاں، چینچو نہ دیاں۔ سمجھا پیدا کہ نا؟ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ننشت کرسی ءِ سرا۔ چی گوشتی؟ شمارا یاد ہے سبق نا؟ واجہ کرسی سر ننشتی گو۔ سبحان اللہ۔ یا رب امتی، امتی۔ نو بچار۔ نو بیا دگہ حدیث نیمگا رواں۔ من محترمیں دوستاں، قیامت میدان برپائیں۔ ہاں، واجہ فرمائیں، قیامت ءَ گرمے وجہ ہر یکی وتی دانی توکا باریں، یکی چہ پادے گپیا، یکی چہ کونڈا، یکی چہ ناپگا، یکی چہ سینا، یہاں تک چندی مردم ہمنچو ایدانی توکا بار باں، گوشانی ایدانی توکا باں۔ واجہ فرمائیں، مردم پریشان، ماج الناس بعضهم الی بعض، مردم دریائے پیما چول جنان باں، یکی دومی کرا روان، بیائے یک انچیں مردمی در بگیجے کہ اللہ کرا میں سفارشا بکاں۔ برنے باریں۔ اللہ اکبر۔ حضرت آدم نشتہ کرسی سرا نا؟ واجہ فرمائیں، درو رواں حضرت آدم کرا، اے آدم، اللہ پاک ترارا تمام انسان ابا بنائینتا، وتی دست قدرتاں گوں بنائینتا، تئی توکا وتی روحا چی روح مان کتا۔ اللہ کرا مئے سفارشا بکا۔ حضرت آدم گو لست لہا، اے سفارش کنگ منی کار نہیں، مرچی اللہ غصہ، اللہ غضب، اللہ جلال، مرچی ای وڑ نہیں کہ من آدم بروی سفارش بکن۔ ما کئی کرا برواں؟ تو جناب حضرت آدم علیہ الصلوۃ والسلام فرمائنی، ولکن علیکم بنوح، بروے حضرت نوح علیہ الصلوۃ والسلام کرا، درو رواں حضرت نوح کرا، حضرت نوح بھی گوشگا لگی، لست لہا، سفارش من نوح کار نہیں، کئی کرا برواں؟ ولکن علیکم بابراہیم خلیل اللہ، بروے حضرت ابراہیم کرا، رواں ابراہیم کرا، اے ابراہیم، تو گندگائے ما چون پریشاناں، اللہ کرا مئے سفارشا بکا۔ حضرت ابراہیم گوشی، منی کار نہیں سفارش کنگ، کئی کرا برواں؟ بروے حضرت موسیٰ کرا، حضرت موسیٰ کرا رواں، فإنہ کلیم اللہ۔ واجہ فرمائیں، بروے رواں ہمائی کرا کہ کلیم اللہ ایں۔ کلیم اللہ معنی ہما مردم کہ اللہ گما دنیا تہا گپ جتا۔ کلیم اللہ حضرت موسیٰ خاصیت، دنیا تہا اللہ گما گپ جتا۔ آیا بھی گو لست لہا، منی کار نہیں سفارش، کجا برواں؟ ولکن بعیسیٰ، بروے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کرا، پرچا؟ فإنہ روح اللہ، آ اللہ روح ہیں، یعنی اللہ وتی قدرتا چہ بغیر پتا آئی را پیدا کو۔ اچھا، نو مردم وہدی کہ عیسیٰ کرا شتا، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام بھی انکار کو۔ بچار، مردم درسیں پیغمبرانی کرا، درسیں نبیانی کرا یک یکا شتا کہ اللہ کرا سفارش بکا، اللہ حساب و کتابا شروع بکا۔ تمام نبیاں مردمانا جواب دا، ما سفارش کت نہ کناں۔ تو عیسیٰ علیہ الصلوۃ والسلام گو بروے، ولکن علیکم بمحمد صلی اللہ علیہ وسلم، بروے محمد عربی صلی اللہ علیہ وسلم کرا۔ واجہ من کو کجا ہیں شمارا یاد آ؟ واجہ کجا اوشتاتگا؟ ہاں؟ اللہ عرش راستے نیمگا۔ مردمان درسیں کرسی الینتا۔ واجہ کرسی خالیا۔ واجہ اوشتاتا اللہ عرش راستے نیمگا۔ منی محترمیں دوستاں، نو اللہ نبیاں فرمائیں، مردم وہدی کہ من محمد کرا کاں، سبحان اللہ۔ واجہ فرمائیں، من پاد کائیں وتی جاگہ چی، پاد کائیں۔ واجہ فرمائیں، ما جاگہ چی پاد کائیں، آودا یک خوشبوئی درکیں، اے انچیں خوشبوئی بے، اللہ اکبر۔ کہ جہنم بدبو آودا شنگ و تالانیں، ہما جاگہ من محمد پاد کاں، آودا چی یک انچیں خوشبوئی درکیں، انچیں مہکی درکیں، انچیں عطری درکیں، انچیں لوشنی درکیں، مسک و عنبرے کاری نہیں، آ خوشبوئی کرا۔ واجہ فرمائیں، ہمیں خوشبوئی تمامیں میدان محشرا شنگ و تالان بی، جہنم بدبوئی آرا گار کنتیں۔ ہاں۔ اے تھنا الم۔ واجہ فرمائیں، من کہ پاد کائیں۔ اللہ اکبر۔ نو اللہ رب العالمین منی سر مداں چی بگر، ہاں، پوریں جسمارا، پوریں جسمارا پاداں تک یک نور و روشنائی عطا فرمائنی۔ اے لیٹا را گندگا ہے نا؟ چون ترپگا ہے؟ واجہ گو ما ہما جاگہ چہ کہ پاد کائیں نا، فوراً یک خوشبوئی در کے۔ وہدے کہ ما پاد کائیں، اللہ منی جسما را یک انچیں روشنائی دا کہ پوریں یغبطنی الاولون والآخرون، درو منی اے روشنائی سرا، اے چراگ سرا، اے لائٹ سرا رشک و فخر کنگا لگا۔ جیسا کہ بے نا، مزنیں مردمے کہ شریں گاڑی ءَ سواریں۔ ہاں؟ شی بھئی راہ پچ کنے۔ ہاں، پلانی پیداکیں، راہ پچ کنے، مزنیں مردمے پیداکیں۔ آودا کہ واجہ را گندہ، شی واہ واہ، واہ واہ، محمد روشنائی را بچار۔ واجہ گو ما پاد کائیں۔ نو بیا۔ حضرت مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ واجہ ہمے نقش آرا کشیت وتی شعر توکا۔ بلے منی دست اشارہ گندے، ہر ٹیم چو بونا، گڑا بگوشے سبحان اللہ۔ چے گوشے بھائی؟ اے دست اشارہ گندے چوش نا، چو کہ بو، گڑا سبحان اللہ آواز پورے تنزگا شنگ و تالان بی بی۔ بیتی نا انشاءاللہ۔ سبحان اللہ گوشے نا انشاءاللہ۔ نو من ٹرائی کنگا شمارا بچارے۔ فرمائتے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر آئے۔ آواز کم کیں، تنویر روشنائی را گوشگائیں۔ آ جلے بھئی سبحان اللہ بگوشے، پریشان مبے، شمارا کس نہ جان شریں۔ پریشان مبے، درو یک جاگہ بگوشے۔ سر سے لے کر پاؤں تک تنویر ہے، تنویر ہے۔ آواز نیات سبحان اللہ۔ جیسے منہ سے بولتا قرآن وہ تقریر ہے۔ ماشاءاللہ۔ سوچتی ہے دل میں دنیا مصطفیٰ کو دیکھ کر، کیسا ہوگا وہ مصور جس کی یہ تصویر ہے۔ منی محترمیں دوستاں، قیامتا ہر کا اللہ آرا نگندی، پرچا رب العالمین فرمائیت کہ لا تدرک الابصار وهو يدرك الابصار وهو اللطيف الخبير۔ اللہ تعالی ہما ذات انت کہ آیارا ہچ انسان چم نگندنت۔ اللہ آرا انچو پہ دیمی مردم نگندی۔ سمجھا پیدا کہ نا؟ مولانا قاسم نانوتویا فرمائیں، سوچتی ہے دل میں دنیا، سوچتی ہے دل میں دنیا مصطفیٰ محمد کو دیکھ کر۔ آودا درو واجارا چارگاں، یاد ناما گپ، واجارا چارگاں، محمد پیداکی۔ مترپگاں محمد پیداکیں، چم ترپگاں محمد پیداکیں، گوش ترپگاں محمد پیداکیں، دپ ترپگائیں محمد پیداکیں، ریش ترپگاں محمد پیداکیں، دست ترپگاں، تمام واجہ جسم ترپگائیں۔ محمد آرا گندگا نو سوچگاں، کیسا ہوگا وہ مصور جس کی یہ تصویر ہے کہ آ اللہ چون خوبصورت بی کہ آ اللہ اے محمد آرا بنائینتا کہ محمد مثال ہچ پیغمبرانی توکا مان نیستیں۔ گوشی آ اللہ چونینی بی کہ آئی اے محمد آرا بنائینتا۔ ہاں؟ خیر، آ دگہ موضوعے۔ واجہ فرمائیں، مردم نو منی کرا کاں، نو ما اللہ عرش دیما اخروا ساجدا۔ واجہ فرمائیں، ما اللہ رب العالمین عرش دیما سجدہ کئیں۔ عرش دیما چی کئیں بھئی؟ سجدہ کئیں۔ نو واجہ فرمائیں، ہرچ خدائے تعریفی ما ہمے سجدہ توکا بیانی کئیں۔ اللہ ءِ ما تعریفاں سجدہ توکا۔ اللہ اکبر۔ بچار، یک مردمے نا سخت غصہ بی۔ ہاں، مردم سخت غصہ بی، اگر یک سلامتیں مردمے بہ بی، ہاں، یک سمجھدار مردمے بہ بی، آئیے بڈے سرا دستا ایر کن، آئیے گوشے تہا چندے گپ شوی، تو شریں بچکے، تو شریں مردمے۔ اے تئی لائق انت، تو اشانی گوما غصہ بکنے، وتی نام اش خراب کنے، اشی حد دے۔ ہاں؟ نو دیمے مردم اگر سمجھدار بی، گڑا آ ایشی گپانا چونکا بھئی زورتیں مچے گو۔ من محترمیں دوستاں، عامیں روچی نہیں، کوام روچیں، قیامت روچیں۔ رب العالمین فرمائیں، کان مقدارہ 50 الف سنہ، قیامت یک روچی 50,000 سالے بیتی۔ چنچو ہزار بھئی؟ 50,000 سالے گی۔ نو اللہ چی حالت توکائیں؟ رب العالمین فرمائیں، لمن الملک اليوم؟ للہ الواحد القہار۔ مرچی کئی بادشاہی؟ ہاں؟ چوشیں فرعونیا کہ آیا دنیا توکا گوشتا کہ من رب ہوں، ہستیں چوشینے کہ من اللہ دیما گپ بجاں۔ کس اودا گپ نہ جاں، پرچا ہما قہار بادشاہی، ہما جبار بادشاہی۔ اللہ غصہ ترندیں، اللہ وتی جلال توکائیں، کس اودا گپ جت نہ کن۔ ہمیں واسطہ نا حضرت آدم گو ما سفارش کت نہ کئیں، حضرت نوح گو من بھی سفارش کت نہ کئیں، پرچا اللہ غصہ توکا۔ اللہ نبی شو سر ایر کو سجدہ، اللہ تعریف لگے۔ اللہ اکبر۔ من محترمیں دوستاں، منی اور تئی پاکیں پیغمبر، امام الانبیاء، محبوب کبریا، بدر الدجیٰ، شمس الضحیٰ، نور الہدیٰ، کشف الورع، امام النبیین، امام المرسلین، خاتم النبیین، حضرت حسن و حسین پیرک، زینب، رقیہ، ام کلثوم و فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہن اجمعین ابا جان سجدہ توکائیں۔ ہاں؟ اللہ تعریفائیں، سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ۔ واجہ فرمائیں، ما اللہ انچو تعریف کئیں، منی تعریف وجہ اللہ غصہ سرد بیتیں۔ اللہ غصہ وہدے کہ سرد بی نا، نو اللہ رب العالمین وتی محبوبی پیغمبرا را آواز داں، فرمائیتی، یا محمد، اے محمد، ارفع راسک، سرارا چست کن۔ واجہ سرارا چست کو۔ نو اللہ فرمائیت، اے محمد، سل تعطی، اے محمد، سوال بکن، ترارا عطا کنگ بی۔ واشفع تشفع، سفارش بکن، ہر کسی بارا سفارش کنے بکن، من رب تئی سفارشا را قبول کناں۔ اچھا، واجہ نو سفارشا لگی نا۔ نو دگہ یک حدیثے توکا ایں، واجہ امت توکا گناہگار اے ٹیما جہنما باں۔ کجا باں بھئی؟ گپیں نو آخری ایں بلے، شریں نا؟ شریا غور بکنے۔ گناہگار جہنما۔ نو اللہ اعلان، واشفع تشفع، سفارش بکن، سفارش قبول کنگ بی۔ من محترمیں دوستاں، نو اللہ نبی انتظار ایں، سفارش چونیا بکئیں، کجا چہ شروع بکئیں۔ سمجھا پیدا کہ نا؟ نو اللہ نبی فرمائیں، اللہ رب العالمین فرمائنی، اخرج منہا، در کن چہ جہنما چی وتی امت ہما گناہگاراں، من کان فی قلبہ مثقال حبۃ، یکے دلے توکا غلہ دانگ دیستا نا، غلہ دانگ برابرا دلے توکا ایمان ہا، آئی را در کن مرچی سفارش ذریعہ۔ ہاں، ایمان بہ بیت انچو، بلے مرچی مئے ایمان کجا انت؟ مرچی مئے ایمانی غیرت، ایمانی جذبہ کجا انت کہ بانگے توار بیتیں؟ ہاں؟ بانگے توار بی من شتر کمبلا پیر دیاں۔ اے ایمان نہ انت۔ بزاں ایمان تئی کمزور انت۔ ہاں، اشکیں کلمہ ونتا۔ کدی کدی ترے کہ چابی داں بروئے تالا پچ کاں۔ ہاں؟ چابی آئی ءَ دا، روئے تالا جنے، تالا پچ نہ بی۔ تالا پچ؟ پرچا؟ تو آئی کہ اے و نہیں، اوہو، ما بیال بوتگوں، چابی اے نہیں، اشیں۔ گویا کہ آ چابی کہ اشیا جتگا، او اشکیں چابی یا۔ اے وڑ مبی کہ مئے گو شمئے ایمان اودا اشکین بہ بی۔ ہاں، نماز وانے نا انشاءاللہ۔ واجہ فرمائیت، اللہ گوشی برو در بکن ہما مردما کہ آئی دل ءِ توکا غلہ ءِ دانگ ءِ برابر ایمان آ۔ دومی نمبر اللہ فرمائنی، اخرج منها من كان في قلبه مثقال شعيرة، ہما مردمارا در بکن کہ آئی دل ءِ توکا جو ءِ دانگ ءِ برابر ایمان استیں۔ جو ءِ دانگ غلہ چہ کم کستر۔ آہاں در کن۔ واجہ فرمائن، اللہ رب العالمین فرمائنی، اخرج منها، در کن چہ جہنما چی، من كان في قلبه مثقال ذرة، ہر کسی دل ءِ توکا ذرہ برابر ایمان استیں۔ ذرہ سمجھے نا، کدی لوگ ءِ توکا ہے نا، یک سوراخیا چے روچ پیداک یا۔ نو روچے ہمے شعاع کہ پیداک نا، آئی توکا گونڈکے گونڈکے بوچکاں بالاں۔ اے گرگ بھی نہ باں، اے گرگ نہ باں، اے گونڈکے گونڈکے بوچکاں۔ اے گونڈیں یک بوچے نامے ذرہ۔ اچھا، پیداک نا؟ چی نام چی بھئی؟ ذرہ۔ ہمیشے قدا، ہمے گونڈکے ذرہ قدا۔ اللہ فرمائے تے محمد، اگر تی امت توکا یکے دل ءِ توکا انچو بھی ایمان ہا، برو آئی جہنما چی در بکن۔ اللہ اکبر۔ نو اللہ ءِ نبیا فرمائن، سے کسانی سفارش بوگائیں، ہما مردم آئی دل ءِ توکا غلہ ءِ دانگ ءِ برابر ایمان ءَ، ہما مردم آئی دل ءِ توکا جو ءِ دانگ ءِ برابر ایمان ءَ، ہما مردم آئی دل ءِ توکا ذرہ ءِ برابر ایمان ءَ۔ واجہ فرمائن، من پدا گوشاں کہ یا رب امتی امتی، اے اللہ، منی امت ءِ چی حال بی؟ نو رب العالمین فرمائنی، اخرج منها من، ہما مردمارا بکش، قال لا الہ الا اللہ۔ برو ہما مردمارا بھی جہنما چی بکش کہ آیا یک بری دنیا ءِ توکا اخلاص ءِ گوما ونتا لا الہ الا اللہ۔ چی ونتا بھئی؟ ہاں، واجہ فرمائیں، من یک یکا کشانوں۔ اللہ اکبر۔ نو جہنم ءِ داروغا واجہ کرا کہ جہنم ءِ چوکیدار نامی مالک، واجہ کرا کہ آ گوشگا لگی، اے محمد، ما جہنما را گندگاؤں، تی زیادہ تر امت ءِ مردم تئی سفارش ءِ ذریعہ اللہ پاکا جہنما چی کشتگاں، جنت ءِ حقدار بنائینتگاں۔ ہاں۔ نو ہمدا، نو آخریا کہ اللہ ءِ نبی سفارش کنگا ہے نا، شمارا ہما گپ یاد ہے نا دنیا ءِ؟ واجہ دعا کنگا ہا، حضرت عائشہ گو کہ اللہ فرمائیتا، جبرائیل دیم the, انا سنرضیک فی امتک ولا نسوءک، ترا ما امت بارا راضی کنا، تو غمگین نہ بے، ولسوف یعطیک ربک فترضی، اللہ ترا ہمینچو داں کہ تو گل بہ بے۔ اے دنیا ہا، بلے قیامتا بچار۔ اللہ ءِ نبیا کہ سفارش کو، نو اللہ رب العالمین، اللہ اکبر۔ ادا ما گپے جنگاؤں، منی دست اشارہ بھی، بلے سبحان اللہ ضرور بگوشے۔ ہاں۔ دنیا ءِ توکا اللہ پاکا عرش بریا چی جناب جبریل ءَ را دیم the. برو منی پاکیں پیغمبر ءَ را بگو، من رب ترا را ہمینچو عطا کناں کہ تو راضی ببے۔ قربان بباں، قیامت روچا رب العالمین وت گوشگائیں، برائے راست گوشگائیں واجہ را، اے محمد، أرضيت، اے محمد تو نوں راضی ئے یا کہ انا؟ واجہ فرمائیت، ما گوشاں، یا ربی رضیت، یا اللہ من نوں راضی اوں۔ ہاں، واجہ راضی بی۔ نوں بس، چونکہ ٹیم نیستے، آخری گپ جناں۔ واجہ سفارش قیامت کیا را رسی؟ یکے را واجہ سفارش برسی، واجہ دستاں چہ آب حوض کوثر برسی، او کامیابیں مردمے نا، بلے واجہ سفارش کیا را رسی؟ ہاں؟ یک مردمے شمارا گوشی، بس ہمیں ایشی سرا عمل بکنے، عمل کنے نا انشاءاللہ۔ واجہ حدیث، واجہ فرمائیں، بانگ گندے بوگائیں، بانگے جواب بدے۔ اللہ اکبر، اللہ اکبر، جواب بدے ہمیں وڑا، اللہ اکبر، اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اللہ، جواب بدے، اشہد ان لا الہ الا اللہ۔ اشہد ان محمد رسول اللہ، جواب بدے، اشہد ان محمد رسول اللہ۔ بلے گوشی حی علی الصلاۃ، تو بگو لا حول ولا قوۃ الا باللہ۔ چے گوشے بھئی؟ اچھا، حی علی الفلاح گوشی، پدا بگو لا حول ولا قوۃ الا باللہ۔ پدا گوشی اللہ اکبر، اللہ اکبر، تو بھی بگو اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، تو بھی بگو لا الہ الا اللہ۔ پدا آخری آ بانگے جواب کہ دا، یک رندے درود بوان۔ درود شمارا درستی نا یاد نا؟ یک رندے درود بوان، پدا ای دعا بوان، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته۔ ای دعائے توکا من تو چے گوشگا؟ وابعثه، یا اللہ واجہ را پاد بکن۔ کجا پاد بکن؟ مقام محمود، مقام محمودا۔ واجہ گو ہر کئی دعا وانی۔ وابعثه مقاما محمودا الذي وعدته انك لا تخلف الميعاد۔ ہر کئی دعا وانی من محمد واسطہ مقام محمود دعا کن۔ بانگا چہ بعد دعا بوانی، واجہ فرمائیت، وجبت له شفاعتي، قیامت من محمد سفارش آئی سرا واجب و فرض و یقینی کہ من محمد ایشی سفارش آ کئیں۔ ہاں، سمجھا پیدا کین نا؟ اور ای دعا ہر کا یاد بکن، وانے یا نہ وانے بھئی؟ بلے تنہا ای نہیں کہ من دعا وانی نماز نہ وانی، ای وڑ نہیں، ای وڑ نہیں۔ چوشیں مردم دیستا کہ تنہا نارشت گلاٹگائیں نان نوا۔ ہاں؟ ہاں، گویا کیا ہستا کہ شراب وارتگا کار کپتگا نا؟ شراب وارتا لوگا شتا۔ ہاں، جنین نان و نارشت آرتگا دیما ایر کتگا بور بچے۔ شراب وارتا نشہ نا؟ لونکئی نان سستا۔ پیری جان وارتی۔ نو کوکاریں جنین سرا مرچی نارشتاں تام مان نیوا۔ نارشتاں تام مان نے جان تچان بی چولا چکے نارشتاں چونے تام مانی انو شر رتا وا۔ ای کے کرکپتا گندی لونکارا سندی تو تگردا پر جان۔ گڑا نارشت ای کسا ایرا لونکا کوا پر جان کہیں بھئی۔ گڑا آقا تام مان بی قرآن طرف بجن نارشت ای نے مگا تگردا پر جان کوا تام مان بی۔ ای شراب ورگ نحوستی۔ ہمجا پیدا کہ نا؟ نو ما گوشگا تو، ای وڑ مردم نی، تنا نان وا، چون نارشت ضرورت نہیں۔ ہاں، ملی مردم وا۔ ہاں، اشکی نارشت کس نہ گلاٹی، زارے نان کشا وا گوں۔ بلے ای نہیں کہ ما بانگے جواب دئیں، دعا وانی، اللہ نبی منی سفارش کہ من نماز نہ وانی، نا۔ انشاءاللہ ما دگہ رندے انشاءاللہ کائیں شمے کرا۔ منا پدا ہر کسی پروگرام بی اگا منا لوٹائیں، منا پیسرا بوشی نماز بارا گپ بجان۔ گڑا پدا انشاءاللہ۔ شر نا؟ اللہ رب العالمین منا شمارا اے چند نصیحتانی سرا عمل کنگے توفیق عطا بفرمائیں۔ نواز جانا، آئیں لوگ مردمانا، واجہ محمد آرا اللہ رب العالمین جزائے خیر بداں، دنیا و آخرت بہترین بدلہ عطا بفرمائنی۔ ہما جنکوئے واسطہ کہ اے پروگرام آرا برجا دارگ بوتا، سال فاتحہ حسابا آئی واسطہ دعا بکنے۔ و اللہ رب العالمین آ گونڈوئے کہ آئی وفات کتا، آئی قبر نورا چہ پر بفرمائنی۔ قیامت روچا اللہ رب العالمین آئی را مات و پتارا جنت برگ ذریعہ جوڑ بفرمائنی۔ اللہ رب العالمین مارا شمارا درسینا ہر قسم شرور و فتنہ چہ محفوظ بفرمائنی۔ شما دور دوراں چہ ماشاءاللہ آتکگے، دیراں تک بیان گوش داشتا۔ اللہ رب العالمین شمے درسینانی حفاظتہ بفرمائنی، شمے دلانی توکا جائز مقصد حاجت ضرورت یا اللہ غیب خزانہ چہ پورا بفرمائنی۔ و اللہ رب العالمین مارا ہر قسم آفتاں چی، وبالاں چی، جنجالاں چی، بیماریاں چی نجات عطا بفرمائنی۔ واجہ محمد عارف صاحب چکے واسطہ، گونڈوان واسطہ دعا بکنے کہ آ بیماریں، اللہ یہ صحت، سلامتی، تندرستی عطا بفرمائنی۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، يا ذا الجلال والإكرام، يا حنان يا منان. اللهم صل على محمد وعلى آل محمد ألف ألف مرة بعدد كل ذرة. اے الہ العالمین، مئے کسانیں مزنیں گناہاں معاف بفرمائیں، درگزر والا معاملہ بفرمائیں۔ دنیا توکا ہر مسلمان پریشانیں، آنی پریشانی دور بفرمائیں۔ دنیا توکا ہر مسلمان بیماریں، لوگ آئی اسپتال آئیں، آناں صحت، سلامتی، تندرستی عطا بفرمائیں۔ دنیا توکا ہر مسلمان وامداریں، واما چہ غیبا چہ ادا بفرمائیں۔ دنیا توکا ہر مسلمان بے روزگاریں، آناں حلالیں روزی نصیب بفرمائیں۔ یا اللہ، نیکیں کارانی کنگ مئے واسطہ آسان بفرمائیں، گناہانی کنگ مئے واسطہ مشکل بفرمائیں۔ یا اللہ، یا اللہ، مئے ہمینچو مرحومین و مرحومات چہ دنیا چہ رخصت بوتگاں شتگاں، آنی قبراں جنت باغاں چی باغ بفرمائیں۔ خصوصاً ہما گونڈوے واسطہ کہ پروگرام دارگ بوتا، یا اللہ، آئی قبرا جنت باغاں چی باغ بفرمائیں۔ نبی صلی اللہ علیہ وسلم زیارت نصیب بفرمائیں، واجہ قرب عطا بفرمائیں۔ قیامت مارا درستنا واجہ سفارش عطا بفرمائیں۔ یا اللہ، مارا واجہ دستاں چی آب حوض کوثر عطا بفرمائیں۔ یا اللہ، منی نوجواناں، منی کماشاں، منی بزرگاں، منی مات و گوہاراں، درستیناں، یا اللہ، پنچ وہد نماز پابند جوڑ بفرمائیں۔ یا اللہ، انچو کہ مئے گراؤنڈ آباداں، انچو کہ مئے بازار آباداں، یا اللہ، مئے مسجدانا آباد بفرمائیں۔ یا اللہ، مارا قرآن وانگ توفیق عطا بفرمائیں، ذکر و اذکار کنگ توفیق عطا بفرمائیں۔ یا اللہ، مارا ہر قسم شرور و فتنہ چی محفوظ بفرمائیں۔ یا اللہ، ہر قسم بیماریاں چی، یا اللہ، مارا نجات عطا بفرمائیں۔ چہ کوریا چی، کریا چی، لنگیا چی، منڈیا چی، یا اللہ، ہما بیماری کہ ما ذہنانیا، یا اللہ، مارا نجات عطا بفرمائیں۔ یا اللہ، یا اللہ، ہما گونڈوان واسطہ، یا اللہ، دعائے گوشگ بوتا، یا اللہ، تو یہ صحت، سلامتی، تندرستی عطا بفرمائیں، عافیت معاملہ بفرمائیں۔ یا اللہ، مئے پریشانیاں دور بفرمائیں۔ یا اللہ، مارا ایمان کامل عطا بفرمائیں۔ یا اللہ، مارا عافیت، راحت، سکون زندگی عطا بفرمائیں۔ یا اللہ، مئے عمر و زندگیاں توکا برکت عطا بفرمائیں۔ مئے مات و پت و گوہار و براتانی عمر و زندگیاں توکا برکت عطا بفرمائیں۔ انت المستعان وعلیک البلاغ، لا حول ولا قوة الا بالله العلی العظیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم